بوۋام ئېيتقان ھېكمەتلەر. كۆيۈمچانلىققا گۇماندا قارىما. ئاۋازدا غۇنچەم روزى. بۇرۇنقى زاماندا بىر ئادەم بولۇپ، ئۇنىڭ كۈنى ناھايىتى غۇربەتچىلىكتە ئۆتكەن ئىكەن. بۇ ئادەمنىڭ ئىككى ئوغلى بار ئىكەن. چوڭىنىڭ ئىسمى خېلىل، كىچىكىنىڭ ئىسمى جېلىل ئىكەن. بۇ ئادەم كېسەل بولۇپ، بىر نەچچە كۈندىن كېيىن ۋاپات بولۇپتۇ. بالىلار يىغلاپتۇ، قاقشاپتۇ. ئاخىرى بىر ئامال قىلىپ، دادىسىنىڭ نەزىرىنى بېرىپتۇ. بۇ بالىلار يەي دېسە نان، كىيەي دېسە كىيىم يوق. ئاخىرى بېلىقچىلىق قىلىشقا باشلاپتۇ. بالىلارنىڭ چوڭى دادىسىنىڭ ۋەسىيىتى بويىچە ئۇكىسىنى ئوبدان بېقىپتۇ. ئۇ بېلىقنىڭ بېشىنى ئۆزى يەپ، قالغىنىنى ئۇكىسى جېلىلغا بېرىدىكەن. بۇنداق قىلىۋەرگەندىن كېيىن ئۇكىسى گۇمانلىنىپ، «ئاكام دائىم ماڭا بېلىقنىڭ بېشىنى بەرمەي، ئاخىرىنى بېرىدۇ» دەپ ئويلاپ، ئاكىسىنى يوقىتىپ، ئۆزى بېلىقنىڭ بېشىنى ئوڭچە يېمەكچى بوپتۇ ۋە بىر كۈنى ئاكىسىغا، «دەريا بويىغا بېرىپ بېلىق تۇتۇپ كېلەيلى» دەپتۇ. ئاكىسى ماقۇل بولۇپ، دەريا بويىغا بېرىپتۇ ۋە تورنى يېيىپ سېلىپتۇ. بىر يوغان بېلىقنى سۈزۈپ ئېلىپ، ئۇكىسىغا بېرىپتۇ. ئۇكىسى، «ھەي ئاكا، ئاۋۇ يەردە يوغان بىر بېلىق بار ئىكەن» دەپتۇ. ئاكىسى، «قېنى؟» دەپ دەريا لېۋىگە بارغانىكەن، ئۇكىسى بىر ئىتتىرىپلا ئاكىسىنى سۇغا غەرق قىپتۇ ۋە بېلىقنى ئۆيگە ئاپىرىپ، پاكىز تازىلاپ پىشۇرۇپ يېگەن ئىكەن، بېلىقنىڭ بېشى ناھايىتى ئاچچىق ھەم تەمسىز ئىكەنلىكىنى بىلىپتۇ ۋە دەريا بويىغا بېرىپ، ئاكىسىنى چاقىرىپ يىغلاپتۇ. يىغلا، يىغلا، ئاخىرى قۇشقاچقا ئايلىنىپ ئۇچۇپ كېتىپتۇ. رىۋايەت قىلىنىشىچە، ئۇ قۇشقاچ يەنىلا دەريا بويىدا ئايلىنىپ يۈرۈپ، ئاكىسىنى ئىزدەيدىكەن.